آئي هئي تو واري سنگتياڻي؟ سنگتياڻي؟ ڪهڙي؟ ڪهڙي آ تنهنجي جهڙاڪ سنگتياڻي؟ ڀرڳڻي؟ ملوڪان، تنهنجي جگر جو ٽڪرو. مان باهه ڏئي باهه ڏيانس، مانجو جگر جو ٽڪرو آ. انهي رن کي مان پاڻ وٽ نوڪرياڻي نه بيهاريان، وري سنگتياڻي ٿي ٿئي مانجي اها. سنگتياڻي ته هئي نه تنهنجي يڪو، انهي ۾ ڪو شڪ آ؟ مت کسجي وئي مانجي جو انهي سان سنگت رکي. بي فيض، بڇڙي، ڇڙواڳ، عياش پرست عورت، گلا خور، اها ڪا چڱي هئي ڇا؟ مان سان جهيڙو ڪرڻ آئي هئي. مان به اهڙا ٻول ٻڌايامانس جو سوچيندي هوندي ته ايڏي ويس ڇو؟ مان ته سوچي ڇڏيو آ، جي هاڻي مان سان اٽڪايائين نه، مان ڳوٺ ۾ هلائينديسانس ته ملوڪان ٻيڙيون ڇڪيندي آ، شهر مان ماکون گهرائيندي آ. وڏي نانگي آ. اڙي اسان پراڻا پليئر آهيون پراڻا، اسان بدمعاشي ڇڏي آ ته ممي ڊيڊي ماڻهن بدمعاشي شروع ڪئي آ. هڪڙي ڳالهه ياد رکجانء، شينهن جي چپ ٿي وڃڻ سان جهنگ جا بادشاهه ڪتا ناهن سڏبا. جيئو جيئو وڏيون حياتيون وڏيون حياتيون. اڙي مان پنهنجي مڙس کي الائي ڪهڙيون ڪهڙيون ڪهاڻيون ٻڌائي چپ ڪرائي ڇڏيندي آهيان. هي ته وري به ملوڪڙي آ. مان کي ٿي چئي، چي فقير تو تي عاشق، بينظير وارا پئسا ڪڍي ڏيڻ وارا مڙسالو تو تي عاشق، داغدر تو تي عاشق. مان چوان ٿي سڄو الڪ ملڪ مان تي عاشق، پر مان تو وانگي راشو دانگي تي ته عاشق ناهيان نه. هيترڙو ٻوٿ ٿي ويو رن جو. هن کان ته معنيٰ وڏو جهيڙو ٿي ڪيا. اڙي اسان پنهنجي ڳوٺ ۾ تون پاڻ واحد شاهد آن ته اسان پنهنجي ڳوٺ ۾ ڪيڏا وڏا وڏا جهيڙا ڪندا هئاسين. رنن جو ڪم آ جهيڙي ۾ چونديون آهن فلاڻو به تنهنجو يار آ ٽيڻو به تنهنجو يار آ پر جيڪڏهن انهي مهل ٻوٿ ننڍڙو ٿي ويو نه پوء مائي ڪندي چڙهائي انهي مهل بردبار ٿي بيهڻو آ طاقت سان اڙي جي فلاڻو مانجو يار آ ته ٽيرو به تنهنجو يار آ معنيٰ ائين مٿو اچبو آ هي اڃا ننڍڙيون آهن اڃا وات ڳاڙهيون رن آهن جيڪي معنيٰ جهيڙو ڪرڻ نه ڄاڻن ڊاڪٽر تنهنجو يار آ فقير تنهنجو اڙي ته پوء ڇا ٿي پيو تون مان کي ڏنڊو لائيندين معنيٰ لهي ويندس مان. اڙي تو جهڙين کي مان اسڪول ۾ اڪيڊمين ۾ اهي سبق ڏيندي آهيان. اسان پنهنجي زندگاني ڏني آهي انهي فيلڊ کي. جهيڙا ڪري ڪري 20 30 سال ٿي ويا آهن اسان کي. اسان جي عزت ڪيو. سينيئر ماڻهو جي عزت ڪبي آهي. انهي سان جهيڙو ناهي ڪبو. رنن کي آهي ئي نه عقل ٽڪي جو. اها ڳالهه ٻيهر به ڪر. هي وات ڳاڙهيس سان پڄندي. ٽيوشن وٺي اچي، سکي اچي، پوء اچي. ڪيترو به سکي اچي، استاد استاد هوندو آ. اڙي جهيڙي جي دنيا جا اسان گرو هون گرو. هن کي چئو چيٽ جي پي ٽي جيڪو آ اهو انهي کان جهيڙو لکرائي. مان قسم کڻي ڳالهه ٿي ڪيان هي موت جي پاٿاري تي ويٺي آهيان ته چيٽ جي پي ٽو به هن کي ايتري ڀلي معنيٰ جهيڙي جي لين نه لکي ڏيندو جيتري اسان وٽ موجود آ. گاڊ گفٽ هون ڀيڻ اسان. مان وري به تنهنجي ٽڪر جي آهيان. من. استاد سان برابري ڪرڻ وارن کي رسوا ۽ ذليل ٿيندي ڏٺوسين. ماڻي کي موڪل ته جهيڙي جي ٽيوشن ڏيانس. ايڏي بيعزتي مانجي ٿي آ ته مان اٿي هلي وڃان ها. ايڏي بيعزتي تنهنجي ئي ٿي آ. پاڻ ٻڏي مرندينء ڪه نه مان ٽوٻارا ڏيانء. هاڻي معنيٰ ڳالهه ات پهتي آ. هائو. امان، خرچي ته ڏي. هي صبح جو ڏني مانء. اها ته گهور ڪري ڇڏي ني. گهور؟ پڻهين جي شادي هئي ڇا؟ نه مان واري ماء پئي ٻيهر لائون لهي. هي ني ڳالهائڻ ۾ ٿي. سچي ڏس ڪاڏي ڪيائي پئسا؟ ڀرڳڻ جو توهر هيو انهي کي گهور ڪئي سي. شڪي نه ٿيا هو اهو توهر ڪرائيندي. ڀرڳڻ جو وڏو حرامي دماغ آ. توهان کان پئسا ڪيئن ڪڍي وئي آ. اچي ئي ها. چي مان به ڪتن سان نه کارايومانس ته مانجو نالو به سڪي ناهي. چڱو اهي وٺي تون کڻجانء، مان کي ٻيا ڏي. پڻهين ڏئي ويندو آ نه. صابڻ شيمپو جا پئسا ٿي گهرانس ته هيانء ٿو ڦاٽيس. وري مان کي پئسا ڏيندو. الله سائين غريب ماء پيء جو ڏنئي ڏهين رپين کان ٿا رڙائين. امباڻي جو پٽ ڏهن ڪروڙن جي ٽيبل تي چانهه جو ڪوپ رکي پوء ٿو چانهه پيئي. امباڻي جي پٽ جو مهانڊو به اٿئو نه. هو هڪڙو امير زادو، توهان هڪڙا گرا آهو گرا. ننڊ مان اٿ ته هيڏيون چپيون اٿئو، ڇڪ ٿا ته هي گوبو ٻاهر لڳو پيو آهي. پر مٽڻ ته بند ڪر، شرڪاٽ لڳا پيا آهن هنڌ تي رات جو سمهين ٿو ته اهو شر ۽ شر. وٺي ڏيو پيمپر اهڙا هو ته. اڃا تنهنجي پيمپرن جي عمر آ، پيمپر پاء. مان جيڏو قد ڪيو اٿي، اڃا پيمپر پائيندو معتبر. مانجو ذڪر پيو هلي ڪري، تانکي خبر ناهي ڇا ڪري ته ڀرڳڻ برينڊ آ، برينڊ ڪري ۽ برينڊ جو نالو کڻڻ سان ڪاپي رائيٽ لڳندو آ ڪري. ڌوتي رن تون ٻارن کان گهور جي نالي تي پئسا ٿي ڦرين، توکي ڀلا کلا کائڻا آهن ڇا؟ نه من هاڻي راند به نه کيڏئون ڪري، مين اپني جاب ڇوڙ دون ڪري. راند سدا کيڏو، پر اهو ڪهڙو طريقو آ، ٻارن کي ڏهه رپيا خرچي ملي اهو به تون ڦري وڃين. مان ڦري ماوا ڪري، سامهون بيٺو ٿي ڪري، تون شيز ڪري. جيڪا ٿي سا گذري، هاڻي عزت سان پئسا موٽائي ڏي. گهور موٽائي ڏبي آ ڇا ڪري؟ چري ڪري؟ گهور نه گهور، متان انهي ڏهين رپين کان پادر کائين. ڪير هڻندو مان کي پادر ڪري؟ هي کيسي ۾ دم ڪري. آ هي ڏس دم. جائي چوتا ڇا ڪري؟ ڏهين رپين کان ماڻهن کي پادر ٿي هڻي ڪري؟ صفا فضيلت نٿي ڇا ڪري؟ بي ارڪاني ڪري؟ اها فضيلت ته ڪوڙا توهرا ڪرائي ٻارن کان پئسا ڦر. ٻارن کان ڦريو ناهي ڪري، ٻارن خوشي سان گهور ڪئي آ ڪري. جي گهور ڪرڻ گناهه ڪري ته اريسٽ مي ڪري. ڏٽا ڏئي پئسا ڦرڻ کي خوشي ناهي چئبو مومل، عزت سان پئسا موٽائي ڏي. پئسا ته مان نه ڏيندم ڪري، جيڪو وڻئي اهو ڪر ڪري. هي آڱوٺو پٽين ته به تنهنجي مرضي ڪري، جي هي آڱوٺو پٽين ته به تنهنجي مرضي ڪري. Now get last ڪري اينڊ ايڊيٽ ڪري. چڱو بيهه اچانء ٿي مان، ڄنڊا پٽينديمانء، گيلهه گيلهه اهي سڄا پئسا به ڦرينديمانء. تون بيهه روڳي. ماسي، امان ٿي چوئي ته کنڊ پتي ته ڏي. ابا اسان ڪو ڀلا ڪرياني جو دڪان کوليو آهي ڇا جو تون هتو وٺڻ آيو آهين کنڊ پتي. وڃ پٽ هٽ تون وڃي وٺ شاباس. امان وٽ پئسا ناهن، دڪاندار نٿو ڏي تڏهن توڏي آيو مين. ابا مان وٽ به هوندو ته ڏيندم نه. امان ته چئي پئي موران منهنجي پڪي سهيلي آ، مون کي لڪائي به ڏيندي آ، مون تي احسان ٿيل تس. ابا ڀوڳ ڪندي هوندي توسان. نه نه جائي ۾ پئي چوي. چيم نه ته ناهي. هاڻي هل شاباس ابي کي. امان کي مٿي ۾ سور آ تڏهن آيو آهيانء نه ته نه اچانء ها. هيڏي هي جو يڪي توسان مٿو ٿي هڻان ته توکي سمجهه ۾ نٿو اچي. وڃان ٿو ماسي وڙهين ڇو ٿي. چوين ٿو وڃي ته نٿو. تڙين ڇو ٿي خير ته آهي بيٺو ته زمين تي آهيان. انهي شودي هن شر جي ٽڪري کي ڄاڻي واڻي هتي منجهيو آ. اتي هن کي تنگ ڪندو هوندو. هن چيو هوندو ته ملئي ٽريل هوندي ڀل آهي. پوء انهي بهاني سان هيڏي موڪليو اٿئينس. هي ته شڪر آ مان ويٺي هيس سڄو لقاء اکين سان ڏٺو اٿم. جي نه ته تون ته مڃين ئي نه ها. گهر کي ڌاڙو ٻاهريان نٿا هڻن، گهر ڀاتي ٿا هڻن. شاڪا ايمان ويو ته ٻار جي چوڻ تي لڳي آن. اچي سڪي جي چئي وڃي ته مان ڪا شيء گهر جي کڻي ڏني آ ته مان پوء ڏنڊ ڀرڻ جي لاء تيار آن. هوء ڇو چوندي؟ هن کي ڇتي ڪتي چڪ پاتو آ ڇا؟ شو نه مڃيندي؟ تون پنهنجي منهن پڇينس، ضروري ته ناهي مانجي اڳيون پڇينس. مان کي حرام آ جو مان هن کي لڪائي ڪا اٽي چپٽي ڏني آ، جا ڪو گيهه، کنڊ، پتي ڏني آ. باقي پاڙي جو ڪم آ، باڪس جون ٻه تيليون شيون، لوڻ چپٽي شي وئي، ٻوڙ ذري شي وئي، اها به بتل پارو ٿي، نه چئو جو سڄر. برف وارو پاڻي گهرائيندي آ ڪڏهن ڪڏهن، باقي ٿانء ٿئي پيو ته ماڻهو وٺي ٿو. چمچو آ، ديڳڙي آ، ڪرمنڊل آ، اهو وٺندي آ. باقي هي جيڪي احسان ڳائي ٿي نه، اهي مانجي اڳئين گهر جا ٿي ڳائي. خدا واحد شاهد آ، هن گهر ۾ مان ڪجهه به نه ڏنو آ. اتي توسان ڪوڙ نه هڻندم، هن گهر ۾ حرام پائي ڪنديس مان. لڪ ڪهڙي ڪيان توسان. باقي رب آ، بخشڻهار آ، پاڻهي بشڪيندو. اتي ڏينديس، پوء چاچي وسائي ڪاوڙندي به هئي. ٻه ٽي دفعا پڪتئين به سهي. تون مان کي پڪتو آ اڄ تائين. نه جي مان ڏيان ها ته تون ته ڏسين ها نه ڀلا تون به ته سڄو ڏينهن گهر ۾ آن. يا کٽ جيڪا تو ڇني ڇڏي ٿي ويٺي ويٺي تون به ته ڏسين ها نه پڇين ها نه ته هي ڪاڏي ٿي کڻي وڃين. مان ٻڌايان ٿي مان ڏينديمانء قرآن. مانجي پوئين نونهن جا به اهي سر هيا جنهن جي ڪري مانجي ان سان لڳندي نه هئي. تون به انهي وارا پير کنيا آهن. ڏس غلط نه ڳالهاء. انهي وارا پير نه. مان اڳ ۾ ئي اهڙي آهيان ۽ هيس. آيو هئين ته ڪهڙو تون مانجو وڳ لنڊو ڪندينء. مان به قلف هڻندس ڪٻٽ کي، ڪنجون ڪندس ساڻ. پوء ٽوئي جا زور ڏي تون. اسان هجون توهان جا مندا ميرا ته ڊڄون به. توهان کي آ موڪل، جيڪو وڻيو اهو ڪيو. چڱو ڀلا ڏس،